السلام عليكم تلاميذي الأعزاء. أنا عدت إليكم. اسمحوا لي تعطلت عليكم شوية، غبت عليكم شوية في هذا. نتوما عارفين الآخر ديال السنة كيكون شوية الضغط ديال امتحانات مع لي كور مع هادي. أنا رجعت معكم باش نحاولوا نبريباريو الامتحان الناسيونال اللي قرب إن شاء الله، مبقاش له بزاف. كنتمنى تكونوا بديتو بريباراسيون ديالكم، ونحاولوا نعملوا دي زيكزارسيس باش ينفعوكم، سوا لي كونترول الاخرين ديالكم، سوا ليكزامان ناسيونال ان شاء الله. ونبداو على بركه الله. خديتكم اليوم واحد ليكزارسيس ديال البروجيكتي، فيه دو بارتي. البارتي الاولى دا موفمون دان بروجيكتي اللي هو كره الجولف، والبارتي الثانيه هو لوا دو نيوتن. دونك في وكما العاده غادي تلقاو ديما غتلقاو في صندوق الوصف غتلقاوها لا سيري سو فورم دو بي دي اف، يعني تيليشارجيوها سو فورم دو بي دي اف. وكما كنقول لكم دائما حاولوا تدخل تيليشارجي لا سيري هي الاولى، وعمل ان تي افور راسك، حاول تخرج راسك، عمل ان افور تحاول commence à lire les données. Donc, durant une séance d'entraînement et en absence du vent, un joueur de golf a essayé de trouver les conditions initiales pour envoyer un ballon de golf d'un point haut et de faire tomber dans un trou cul sans en heurter un arbre de hauteur KH se trouvant entre le point haut et le trou. Donc, les données, la masse, c'est 45 grammes. L'accélération de pesanteur, ça veut dire G. KH, il y a la hauteur de l'arbre. Je fais l'exercice, je fais le schéma, la figure 1, là, je fais la figure. Donc, le joueur a essayé de lancer la balle de golf à partir du point haut. وعندنا كاين ما بين le trou Q ou la balle كاين واحد l'arbre, la hauteur ديالها هي KH, la hauteur ديالها KH اللي هي 5 mètres. Donc هنا غيكون حنا on va étudier le mouvement de هاد la balle de golf، ونشوفوا هاد la balle de golf واش غادي تدوز ولا عاد تضرب في هاد l'arbre ديالنا اللي هي entre le point de départ et le trou Q. Donc هنا on néglige. شوف هنا عندنا KH، قلنا اوكا، عندنا اوكا إذا رجعنا للفيغور ديالنا، اوكا هي هاد لا ديستانس هادي هي اوكا. دونك اوكا هنا هي اكس ديال من ديال كا، او ميم طون هي اكس ديالاش، اكس هي اكس ديال هاد لو بوين اش هذا. دونك هي او ميم طون اكس ديال اش. دونك هاديك لا ديستانس اوكا اللي عندنا هنايا 15 متر هي لا ديستانس اونتر او اي كا، هي اكس ديال كا و اكس ديال تو لي بوين اللي كاينين هنا. هاد لي بوين كامل اللي كاينين هنايا اكس ديالهم كامل كيساوي 15 متر. وعندنا فينالمون لا ديستانس او كيو، هاهي كيو لو ترو هذا. دونك لا ديستانس ما بين او و كيو هي هادي هي او كيو. دونك او كيو هنا ما هي الا اكس كيو. دونك عندنا اكس كيو اللي هي 120 متر. دونك نحيدو هادشي هذا. دونك ديجا عطينا هادو هما لي دون ديالنا، عطينا اكس كا وعطينا اكس كيو وعطينا لو بوين دو ديبار. دونك ابارتير دو لا فيغور 1 كنشوفو بان لو بالون او لو بالون دو غولف كينطلق من لو بوين او. Donc, on va lire les données. Étude du moment de ballon de golf dans un champ de pesanteur uniforme. À l'instant t égale à 0. Donc, à l'instant t égale à 0, le joueur a envoyé le ballon d'un point haut avec une vitesse initiale V0 40 mètres par seconde. Du vecteur V0 faisant un angle alpha égale 20 degrés avec le plan horizontal. Pour l'étude du mouvement du centre de gravité G de la balle dans le plan vertical, on choisit un repère autonomé OIJ. Son centre est confondu avec O. Donc, à l'instant t égale à 0, le ballon est déjà dans le point O. Donc, هنا أول حاجة غنخرجو هما نمشيو نشوفو les conditions initiales. Les conditions initiales. Les conditions initiales comme باش ديك النهار في الكور هما les x و y ديال le point G à l'instant t égale à 0
ou les composants de la vitesse V0. Donc, on a les coordonnées de OG à l'instant t égale 0, ça veut dire x0 et y0, puisque le repère est indi ou OIJ. Ou V0, les coordonnées de V0x et V0y. Donc, là, on a le ballon, à l'instant t égale à 0, l'origine, c'est le point O. Donc, x0 égale à 0 et y0 égale à 0. Donc, c'est là. V0, c'est la vitesse à l'instant t égale à 0. Donc, on a la vitesse fait un angle alpha avec le plan horizontal. Donc, on va faire la projection. Donc, il y a V0x. Donc, on va faire la projection de V0 sur l'axe OX. Il y a V0x. La projection sur l'axe OY, il y a donc, il y a V0y. Donc, il y a la projection de V0 sur l'axe OY positif. La projection sur l'axe Y, c'est positif. Donc, là, il y a le V0x, V0y. On va travailler, faire le triangle. Donc, il y a un triangle. Donc, il y a V0x. V0x fait le triangle. Le triangle. Donc, il y a V0 ou V0x. Donc, on va travailler avec le cosinus. Donc, cosinus de alpha, qui est V0x, على l'hypoténuse أو الوتر هذا اللي هو V0. Donc, il y a V0x, il y a V0 fois cos alpha. Il y a V0y, donc ممكن نخدمو في le même triangle وممكن نبدلو triangle. Donc, هذا V0x هنا هي هذه. Pardon, V0y هي هذه V0y. Par rapport à alpha, il y a l'opposé, le muqabil. Donc, on va travailler avec le sinus. Donc, sinus alpha, qui est le muqabil, qui est V0y, l'hypoténuse, qui est V0. Donc, V0y, il y a V0 sinus alpha. Donc, on a les conditions initiales. Donc, V0x, il y a V0 cos alpha. Et V0y, il y a V0 sinus alpha. Faites le cas. Donc, on passe à la première question. En appliquant la deuxième loi de Newton, trouvez les équations différentielles. Donc, on a les équations différentielles régissant ou vérifiées par Vx et Vy, les coordonnées de vecteur vitesse de centre de gravité de la balle. Donc, en appliquant la deuxième loi de Newton, on va trouver les équations différentielles vérifiées par Vx et Vy. Donc, on va commencer, comme d'habitude, en déterminant le système étudié. Donc, on a le système étudié. On a le ballon de golf. Donc, le ballon de golf, bilan des forces. Donc, on a déjà on néglige. Donc, on a déjà on néglige la poussée d'Archimède et tous les frottements. Donc, on a la seule force qui nous reste, il y a là le poids. Donc, on a P 100 poids. En appliquant la deuxième loi de Newton, qui nous dit la somme des forces extérieures égale M, la masse fois l'accélération. Donc, il y a un P, la seule force qui existe, la masse de la balle fois le vecteur accélération. On sait que P égale M fois G, donc égale M à G. Donc, on peut simplifier la masse. On obtient AG égale G. Donc, AG, l'accélération, égale G, le vecteur champ de pesanteur. Donc, revenons à notre figure pour faire la projection.
Donc, si on veut représenter G, le champ de pesanteur, on le représente toujours vertical vers le bas. Donc, on va faire la projection. On projette la relation sur les axes. Donc, on a un mouvement plot, donc on a deux variables, on a y et x. Donc, on va projeter sur les axes OX et OY en même temps. Donc, on va trouver la projection de AG. Ça veut dire qu'on va trouver AX et AY. هاد les axes كيتبدلوا على حسب l'exercice. ممكن يكون X ou Z, ممكن يكون Y ou Z, ممكن يكون X ou Y بحال le cas ديالنا. Donc, si on veut projeter l'accélération, on projette G, puisque AG égale à G. Donc, j'ai la projection de G sur l'axe OX égale à 0, puisqu'on a G perpendiculairement à l'axe OX. Donc, AX égale à 0. La projection de G sur l'axe OY, donc on a qu'un chevaux G parallèle avec l'axe OY, mais le sens de G est opposé à celle de l'axe OY. Donc, AY égale à moins G. Donc, la question demandée, c'est de trouver l'équation différentielle vérifiée par Vx et Vy. Et on sait que si on veut l'équation différentielle en fonction de n'importe quel paramètre, il faut qu'on obtenons une relation avec la dérivée de ce paramètre. Donc, il y a l'équation différentielle de Vx ou Vx, c'est une relation. On fait la dérivée de Vx et la dérivée de Vy. Donc, on a AX égale à 0 et AY égale à moins G. Et on sait que AX égale la dérivée de Vx par rapport au temps. Et qu'on a AY, c'est la dérivée de Vy par rapport au temps. Donc, la question demandée est de trouver l'équation différentielle vérifiée par Vx et Vy. Donc, on va remplacer. Donc, on a AX égale à 0, en même temps, AX égale à dvx sur dt. Donc, il a la relation 1 ou la relation 2, on peut déduire que la dérivée de Vx par rapport au temps égale à 0. L'équation différentielle vérifiée par Vx. De la même façon, on a AY égale à moins G, on a AY égale à d de Vy sur dt. Donc, d'après la relation 3 et 4, on peut déduire que la dérivée de Vy par rapport au temps égale à moins G. Donc, on a les deux, les équations différentielles vérifiées par Vx et Vy, tout simplement. On passe maintenant à la question 2. Question 1-2. Question 1-2. Lisons la question. Trouvez les expressions littéraires des équations horaires x de t et y de t. Donc, c'est x de t, y de t du mouvement. Déduisant l'équation de la trajectoire du mouvement. Donc, on a les équations horaires et l'équation de trajectoire. ضروري هادوما هاد les questions ضروري نلقاوهم في l'exercice de projectile ضروري نلقاو les équations horaires et l'équation de trajectoire باش après يسولنا على les paramètres ديالنا déterminer x à l'instant t, déterminer y à l'instant t, etc. Donc هنا باش نلقاو les équations horaires, on va faire la même démarche اللي كنا شفنا في الكور. شنو شفنا كنا لقينا حنا اجي لي كوردوني ديالنا ax قلنا ايكال 0 ay ايكال موان جي. دونك حنا باش نلقاو اكس دو تي y دو تي اللي هما لي كوردوني ديال او جي خصنا ندوزو من اجي لو في جي و في جي ندوزو لاو جي. كيفاش؟ بحال هكذا حنا عندنا اجي باش ندوزو من اجي غندوزو لفي جي و من في جي غندوزو لاو جي. باش ندوزو من اجي لفي جي غادي نعملو بريميتيف ونعملو لانتيغرال وندوزو من في جي لاو جي نعملو بريميتيف دوزيام بريميتيف او الانتيغرال الثاني باش نلقاو او جي باش نلقاو لي كوردوني ديال او جي في لانستون تي اللي هما لي زيكواسيون اورير. دونك حنا
دابا هنا في l'accélération هي اللي عندنا لي كوردوني ديال اج جي باش ندوزو من اج جي ل في جي on va faire l'intégrale. Donc l'intégrale de HG هو VG و l'intégrale de AX هو VX و l'intégrale de AY هو VY. Donc on va faire maintenant la primitive. La primitive de 0 c'est une constante. La dérivée d'une constante égale à 0. Donc, il y a 0. La primitive de 0, c'est une constante. La constante, دائما كنعملو هاد le paramètre هذا l'instant t égale à 0 كنسميوه V0x. هاد V0x ديجا لقيناه في الاول في لي كونديسيون انيسيال هما هاد لي كوردوني اللي كنا لقينا في الاول هما هادو اللي لقيناهم في الاول باش يسهلوا علينا باش مابقاوش نعملو بليزيور طاش en même temps. La dérivée de la primitive de AY qu'on a hier, VY, la primitive de moins G, c'est une constante. La constante, la primitive d'elle, il y a que la constante qu'on doit T. Par exemple, on a dit moins G, il y a moins G, T. Plus une constante, la constante, il y a head VY à l'instant T égale à 0, c'est moi V0Y. Donc, on a V0X ou V0Y déjà un. Donc, il suffit de le remplacer. Donc, VG égale Vx, qu'on a égal à V0x. À V0x, qu'on a déjà l'qinahum. V0x égale à V0 cos alpha. V0 égale à V0 sinus alpha. Donc, on va remplacer V0x par V0 cosinus alpha. Vy égale à moins gt plus هاد V0 égale اللي عندنا نعوضوه هو V0 sinus alpha. دابا كنكون لقيت لي كوردوني ديال VG يعني لقيت VG en fonction de t. يعني إذا كانت عندي t وبغيت لا فيتاس لانستون t خصني ضروري نخدم بهاد لي دو غولاسيون هادو. علاش؟ واخا نزيد مطلوباش مني ولكن نعطيكم لا غولاسيون. إذا طلب منك لا فيتاس فواحد لانستون t دوني في واحد لا بوزيسيون دوني ضروري خصك ترجع لهاد الغولاسيون هادي. علاش؟ لأن لا فيتاس VG في لانستون t égale Vx, le racine carré de Vx carré plus Vy carré. Alors, la vitesse varie en fonction de temps. Je vous dis que Vx constante, V0 cos alpha constante, ou Vy fait t variable. Donc, pour déterminer la valeur de la vitesse à l'instant t donné, il faut d'abord calculer Vx et Vy à l'instant donné pour déterminer la valeur de la vitesse. On passe maintenant, donc on a هذه مطلوباش مني ولكن خصكم تكونوا عارفوها نحيدوها. ندوزو دابا حنا دابا في جي خصنا ندوزو لأوجي. On va faire l'intégration. Par intégration, l'intégrale ou la primitive de VG c'est OG, la primitive de Vx c'est X de T, la primitive de Vy c'est Y de T. Donc, la primitive de V0 cos alpha. هذه كل مرة كنهضر لكم عليها. V0 cos alpha هذه كاملة c'est une constante. علاش؟ V0 constante و cos alpha c'est une constante. ما تدوخكمش هذه مع cos de x في المات أو cos باش يكون عندنا باش تكون فاريابل خص يكون فيها t. حيت الفاريابل ديالنا في الفيزيك هو t. Donc, cos alpha c'est une constante, ou V0 c'est une constante. Donc, V0 cos alpha est constante. Par exemple, alpha peut être 30, ou 40, ou 45, ou هذا. إذا كانت مثلا عندها une valeur, donc cos ديالها عنده une valeur. Donc, V0 cos alpha c'est une constante. La primitive de la constante هي ديك la constante اللي نسميوها V0 cos alpha. فاش؟ في t. هذه c'est une constante. نعملو بحال هكذا نضربها في t. Plus واحد لا كونستانت. هذيك لا كونستانت قلنا دائما هذا اللي هنا في t égale à 0 نسمو x 0 ديجا لقيناه. De la même façon, la primitive de قلنا de Vy c'est y de t. La primitive de moins g t moins g قلنا c'est une constante. ولكن la primitive de t بحال في المات x. La primitive de x في المات هي x au carré sur 2. La primitive هنا de t هي t au carré sur 2 de la même façon. T au carré sur 2 plus
V0 sinus alpha, c'est une constante. بحال اللي درنا على هذيك V0 cos alpha, c'est la même chose. هاد V0 هذيك sinus alpha, c'est une constante. Donc, هي V0 sinus alpha فاش هادشي كامل en fois t. Le variable ديالنا. Plus une constante. ضروري la constante. هنايا la constante قلنا هو هاد y à l'instant t égale à 0 déjà سميناه y0. Donc x0 y0 déjà لقيناهم هما اللي في لي كونديسيون انيسيال ها هما ديجا لقينا ها هو x0 égale à 0 y égale à 0 0 égale à 0 ولكن ماشي ديما على حساب ليكزرسيس كل مره كيفاش هادشي ما كيتحفظش هادشي كيتبدل حسب ليكزرسيس دونك كنمشيو لي كونديسيون انيسيال ديالنا وكنشوفو لو كور اس لانستون تي فين كان واش في لوريجين ولا ماشي في لوريجين وكنشوفو اكس و y ديالنا دونك هنا ما كاينش الحفاظه ردوا البال الناس اللي كيحفظوا دونك هنا on peut donc on a x0 y à y0 égale à 0 donc il suffit de remplacer donc x de t égale v0 cos alpha fois t y de t égale moins 1 demi gt carré ديك t au carré sur 2 ديك 1 demi رديتها في الاول صح v0 sinus alpha fois t. Donc, هادوك بجوج هما les équations horaires. ردوا البال مع هادو. l'exercice كامل طلع على هادو. إذا غلطتي في les équations horaires هزك الماء. علاش؟ لأن les questions اللي ماجين كاملين بازين على les équations horaires ou l'équation de la trajectoire. Donc, باقي ما كملناش la question. قال لك déduire l'équation de la trajectoire. Donc, on a x de t, on a y de t. L'équation de la trajectoire, il y a la relation entre x et y. Alors, on a y en fonction de x. Donc, nous avons la première relation, la première équation, c'est x égale v0 cos alpha fois t. Donc, هنا كاين اللي كيقول لي زولتي تي علاش عملتي اكس ما عملتيش اكس دو تي حنا اكس كنعرفوا بانه فاريابل فونكسيون دو تي دونك حنا كنزولو تي باش كيسهل علينا ديك الكتابه باش ما تجيناش ليكسبرسيون تجينا شويه معقده بحال في الماط انت ملي كنقولوا حنا اف بريم مثلا حنا راه عارفين بان هاد اف راه اف دو اكس راه فاريابل فونكسيون دو اكس واخا حنا ما كنكتبوش مثلا دائما اف دو اكس او جي دو اكس او اش دو اكس مثلا ملي كتشوف في الديريفي كتلقاو مثلا اف fois g prime. On a vu que f varie en fonction de x ou g varie en fonction de x. C'est la même chose pour simplifier l'écriture. Donc, on va trouver l'expression de t. Donc, t égale x v0 cos alpha. ردوا البال هذوك التلاميذ اللي كيقلبوا لي زيكسبرسيون ما كيعرفش واش يقسم ولا يضرب ردوا البال رد البال بزاف التلاميذ كيكون خدام مزيان وكيجي غير شي بارامتر دوزو لوط كوتي كيقلب كيخرق كلشي حيت ما يقسم يضرب او عاد ما يضرب يقسم او عمل زائده من ناقص ردوا البال دونك هنا لقينا تي ليكسبرسيون دو تي اون فونكسيون دو اكس دونك اون فا لا رومبلاسي فاش في هاد ليكواسيون هادي y دونك غادي يولي عندي y دونك شنو غنزولو حنا نزولو تي نعوضو بx Donc, on va obtenir y en fonction du x. Donc, je vais vous 1 demi g. هو هذا اللي هنا في t carré. شنو هو t؟ t ديالنا هو اللي جبرنا دابا هو هذا غنجيو هنا ديك t غنعوضوها. شنو هي x v0 cos alpha au carré plus. غادي نجيو هنا ليكواسيون ديالنا هي عندنا v0 sinus alpha نكتبو v0 sinus alpha والتي ديالنا غادي نعوضوها بالاكسبرسيون ديالها اللي هي قلنا هي ديجا عندنا هنا اكس في 0 فاش كوس الفا دونك ليكسبرسيون ديالنا هي هادي ولكن ممكن نكتبوها بطريقه احسن غادي يولي y دو اكس ايغال دونك لو موان هنا عندي الكسر داكشي اللي الفوق غنكتبو الفوق اللي لتحت غنكتبو لتحت شنو عندي الفوق عندي جي وعندي x au carré يعني الفوق كاين جا كاين x au carré تحت عندي جوج عندي هاد v0 ومنساش au carré يعني v0 au carré وعندي cos منساش تا هو au carré cosinus au carré دو الفا بلس هنا
ممكن اختزل. شنو عندي هنا؟ عندي هنا في زيرو هنا وهنا لتحت، وعندي هنا السين لاكوس، ونعرف بأن السين لاكوس هو طونجون. دونك ممكن نعوض السين لاكوس نعوضو باش طونجون دو ألفا وفاش فا إكس، وهذه هي ليكواسيون دو لا تراجيكتوار ديالي. دونك هنا ممكن يطلب مني لا ناتور دو لا تراجيكتوار. دونك هنا بارابوليك، دونك هنا هاد ليكواسيون اللي كتكتب على شكل أ إكس كاري بلس بي إكس، لو سي إف ديالها لا كور ديالها parabolique. Donc هنا كنقولوا la trajectoire parabolique. Voilà, c'est une portion de parabole. Donc إذا سولك قال لك la nature de la trajectoire. On passe maintenant à la question 1.3. La question 1.3, on considère un point. Donc هنا خصنا نخدموا شويه عقلنا en utilisant la figure ديالنا. ها ردوا البال دابا هنا غادي نخدموا عقلنا دابا هنا. علاش؟ حيت هذوك لي زيكواسيون اللي جبرت غادي يطلبوا، غادي يحاول à partir des équations يطلب مني دي زانكوني. مثلا شنو هما لي فاريابل ديالنا؟ ديما نقول لكم عملوا هذا الشيما. لي فاريابل شنو هما؟ عندنا تي دائما كاين، وهاد تي عنده علاقه مع اكس، وعنده علاقه مع ايكغيك، وعنده علاقه مع في، وهاد ايكغيك هذا عنده علاقه مع اكس. صافي. لي زيكواسيون اللي لقينا هما ديك لي غولاسيون اللي اونتر هاد لي بارامتر. مثلا لقينا اكس دو تي، ها اكس دو تي كتجي هنا، لقينا إيكغيك دو تي كتجي هنا، ولقينا إيكغيك دو إكس كتجي هنا، ولقينا ديك لي زيكواسيون ديال في إكس و في إيكغيك اللي قلت اللي هضرت عليكم قبل، هضرت لكم عليهم قبيل. قلت لكم إذا طلب منك في خصك تلقى في إكس و في إيكغيك، هذاك هو في دو تي، هما هادوك. دونك هنا شنو غيطلب منك؟ إما يطلب منك إكس وعاطيك إيكغيك. إذا طلب منك إكس مثلا، طلب منك مثلا سيبوزون طلب منك مثلا اكس لواحد لو بوان، هو عاطيك تي. اذا باش تخدم لا غولاسيون اللي كاينه بيناتهم هي اكس دو تي، غنمشي الاكس دو تي ديالك تعوض اكس وتلقى تي، او العكس، او يعطيك تي وتلقى اكس. دونك غنمشي اكس دو تي. ما عطاكش تي سيدي، عطاك هاد اكس، باردون، عطاك مثلا اكس، ولكن ما عطاكش، ما طلبش منك تي. شنو مطلوب منك؟ ايكغيك. غادي نمشي لا غولاسيون اللي كاينه ما بين هاد اكس هذا و تي، او باردون ايكغيك اللي هو ايكغيك دو تي، اللي هي ليكواسيون دو تراجيكتوار. دونك هادو كاملين كاينين وانتينا ماشي. دونك هنا كنت كتشوف لانكوني ديالك شكون هو، واللي عندك دوني اللي في ليكزيس معروف شكون هو، وكتمشي ليلو كتشوف على حسب لا غولاسيون اللي غتستعمل. ممكن بعض المرات تستعمل غير غولاسيون وحده، وبعض المرات يمكن تستعمل دو غولاسيون باش تلقى لانكوني ديالك. مثلا اذا كان عاطيك اكس مثلا، عاطيك اكس، ناخذ شي اوتر كول مثلا عاطيك اكس وخصنا في، ما كاينش اون ريلاسيون ديريكت، ما كايناش اون ريلاسيون ديريكت مع هذا، ولكن خصنا ندوزو للتي ابارتي من التي نجيو للفي. فهم؟ دونك هاد الخريطه هادي مهمه، بحال شي خريطه كيعطيك لو بلون ديالك شنو عندك وشنو خصك ومي عادي دوز. مفهومه؟ دونك حنا نستعملوها في هاد لا كيسيون هادي، وغتبان لكم بانك تسهل الخدمه ديالنا. شوف la question شنو قلنا. On considère un point B sur la trajectoire du mouvement de G. L'abscisse d'abscisse، شوف هذه مهمة هاد l'information هذه. قلنا XB égale XK égale 15 متر. يعني عطيني شنو عطيني؟ عطيني X. نجيو هنا، ها هو عطيني XB، قال لي هو XK كيساوي 15 متر. هذا دوني اي دوردوني Y B. Y B ما عطينيش، Y B هذا ما معروفش. calculer Y B et dites si la balle heurte l'arbre ou non. دونك هنا انت خصك تفهم بان مادام عطاك اكس بي ايكالا اكس كا، يعني هاد لو بوان بي فين كاين؟ كاين هنا في شي بلاصه، كاين هنا في شي بلاصه هنا بحال اللي قلنا قبيل. ها اذا لو بوان بي كاين في شي بلاصه هنا على هاد لاكس هذا. علاش؟ لان اكس بي ايكالا اكس كا، لي بوان اللي عندهم اكس ديالهم كيساوي اكس كا خصهم يكونوا كيدوزو من هاد لا فيرتيكال اللي كدوز لو بوان كا. دونك هنا قال لي هو حسب لي طلب مني ايكغيك بي، وسولني هاد لابال ديال الجولف واش دازت لاغ ولا ما دازت لاغ. دونك سي لوجيك خصني نعرف انا
بان هاد لا تراجيكتوار د لابال اللي عندي هنا غادي تجي بحال هكذا. ممكن تجي هنا ضرب لابال، ضرب في لارب، وممكن تجوز دوز فوق لارب، يعني يجي بحال هكذا بحال هكذا. دونك اذا كانت هاد لابال عاد دوز، يعني هنا هاد لو بوين هذا يكون بي هو هذا، يعني باش دوز خصو يكون هذا هو ايكغيك بي، خصو يكون ايكغيك بي لوجيكمون خصو يكون كبر ماش من هاد لارب، لا اوتور د لارب اللي هي كاش. واذا كانت هاد لابال ما دازتش، يعني هاد لو بوين بي كاين هنا، يعني هنا غيكون ايكغيك بي هو هذا، وغيكون انفيريور ا كاش. واش مفهوم لا كيسيون؟ دابا اول حاجه خصني نفهم لا كيسيون، اما من بعد كيجي غير الكالكول. ديجا انت عندك لي زيكواسيون عاد قادر تعوض وتحسب، ولكن خصك تفهم لا كيسيون شنو مطلوب منك. واش مفهوم؟ نعاودو لا كيسيون. En considérant point B sur la trajectoire du mouvement de G, mais qui relève un point sur la trajectoire, ça veut dire x dialo, y dialo, vérifie l'équation de la trajectoire. D'abscisse xb égale à x, donc xb donné, et d'ordonner YB, calculer YB. Il dit si la balle heurte l'arbre ou non. Donc, هنا شنو ها هو؟ شوفوا عندنا اللي معروف هو XB، اللي هو inconnu هو YB. لا غولاسيون اللي كاينه ما بين X، هاد X هذا و Y هي Y de X. Donc, je dois utiliser l'équation de la trajectoire Y de X. Donc, إذا بغيت YB، il suffit نعوض x باش x b. واش مفهوم دابا؟ كنشوف لي دوني و لانكوني، شنو اللي معروف وشنو مجهول، ودوك الساعه كنرجع لي زيكواسيون ديالي. ها هي ليكواسيون ديالي ديجا عندي، غادي نمشي نكتبها. اون سي كو، دونك نمشيو لهنا. اون سي كو ليكواسيون دو لا تراجيكتوار ديالي هي y égale moins قلنا g de V0 au carré cos au carré de alpha, x au carré, plus tangente de alpha fois x. Donc, il abrite y b, il suffit d'enlever x, باش x b. Les paramètres آخرين كاملين عندي في les données, donc je dois faire l'application numérique. Il suffit de remplacer ورد بالك مع les unités. Donc, هنا moins. نشوفوا لي دوني ديالي، ها هما لي دوني، ها هما جي عندي ايكال 10، ها هي جي ايكال 10. دونك هنا اكس بي، ها هو قلنا اكس بي ايكال 15، دونك فوا 15 وما ننساش او كاري. 15 عندي اون متر، دونك ما عنديش مشكل في لي زونيتي. نهبط لتحت عندي 2 فوا في 0 او كاري، ها هي في 0، ها هي في 0 40 متر بار سكوند، دونك هنا 40 وما ننساش او كاري. كوسينوس دو الفا، شحال الفا عندي؟ ها هي 20، ها هي الفا 20 دوغري، دونك هنا كوس دو 20 هذا كامل او كاري بليس. بدل نتكلم على الكوس ردوا البال مع هنايا، تشوفوا شو رد البال، هذا خطير هذا لونغل هذا. علاش؟ لان شوف هنا عندي 20 دوغري، دونك كالكولاتريس يكون فيها degré, fais attention, degré, fais attention هنايا، fais attention, degré. calculatrice يكون فيها degré. إذا انت حيت لونغل عندنا en degré. إذا كنت عندك calculatrice بالراديان، أي اكسبريسيون أو أي ابليكاسيون نيميريك فيها الكوس أو السين أو الطونجونت غتخرج لك خاطئة. رد بالك. علاش كنقول لك رد بالك؟ لأن بزاف التلاميذ تزرفوا. التلاميذ اللي كانوا كيقراو عندي كيخرجوا من الامتحان فرحانين، هذا فرحان يعني ولكن بعد ما كيشوف لي ريزولطا ديالو مع صحابو كيلقى بان ديالو ماشي بحال صحابو، واخا لا غولاسيون لا ميم، كلشي لا ميم، لي فالور ماشي بحال كيبقى يقلب كيلقى بانه الكالكوليتيس عنده اون راديان وكيكون سي تروط. المهم ردوا بالكم من هاد القضيه. tangente de 20، donc pardon donc tangente de 20 degrés, donc on a tangente de 20 fois xp les rois 15. Donc on va faire une petite application numérique.
Donc, si on fait une petite application numérique, on trouve que YB égale 4,66 mètres. Donc, on a Y de B. C'est la partie lourde de la question. Alors, on a calculé YB. Et dites si la balle heurte l'arbre ou non. شنو قلنا قبيل؟ ها هي YB خرجنا 4,66. إذا رجعنا لهنا لي دوني ديالنا كنلقاو بأن l'arbre ها هي لا hauteur ديالها 5 mètres. Donc YB égale 4,66 يعني ça veut dire inférieur à KH يعني le ballon ماداش. قلنا Y inférieur à KH donc la balle va heurter l'arbre. ستصطدم بالشجرة. Donc la balle ما عدوش عضرب فاش عضرب في l'arbre ديالنا. Donc la question 1.4 pour un angle alpha égale 24 la balle ne heurte pas l'arbre. Donc هنا إذا كنتي خدمتي عقلك شوية شوف هنا كيقول لك pour un angle alpha égale 24 la balle ne heurte pas l'arbre. يعني انت خصك تستنتج اوتوماتيكمون بان في لوكال الاولي راه لا بال heurte l'arbre. علاش؟ دونك غير ابارتيغ من صياغه السؤال يمكن تعرف بان في الاول خصك تخرج لك Y دو بي انفيريور ا كاش يعني كره ضربت في الشجره في لو بروميير كا. دونك شنو وقع هو بدل لونغل باش لا بال ما تضربش في الشجره في الدوزيام كا. يعني في البروميير كا راه ما كانش عنده الارسال هو هذاك دونك هو ضربت له لا بال دو غولف ضربت في الشجره. دونك شنو يعمل فا شونجي هذيك لونغل باش يحاول هذاك لو بالون يوصل لو ترو كو. دونك هنا خص الانسان يخدم عقله شويه ويقرا مزيان لي دوني بعض كيكونوا دي زانفورماسيون دوني كيكونوا دي زانفورماسيون كاشي في لي دوني. دونك هنا pour un angle alpha égale 24 degrés la balle ne heurte pas l'arbre. Détermine la vitesse initiale V'0 nécessaire pour que la balle tombe dans le trou cul. Donc là شنو عملنا عندنا petit changement. شنو بدلنا l'angle alpha ولات 24 degrés وبدلنا la vitesse وبدلنا la vitesse V0 ولات V0 prime. ولكن شنو وقع ملي بدلنا هاد الجوج الفاري هاد الجوج لي بارامتر هذيك لا بال tombe dans le trou cul. يعني إذا مشينا للشيما ديالنا يبدلنا لونغلو فيتاس هذاك لو بالون بحال هكذا طن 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 وطاح في لو ترو. يعني دابا لو تروك كاين هنا مادام هذاك لو بالون طاح في لو تروك في هاد لو ترو كو يعني هذاك لو بوين كو ابارتي على تراجيكتوار. يعني اكس ديالو y ديالو فيريفي ليكواسيون دو لا تراجيكتوار. وحنا كنعرفوا ان هاد لو بوين كو كنعرفوا هاد لو بوين كو شنو هما لي كوردوني ديال لو بوين كو شحال هو اكس كو. اكس كو قلنا هو لا ديستانس او كو هادي ها هو فين ديجا كاين في لي دوني هاي او كو اللي هي 120 متر. ولكن Y كيو شحال؟ غتقول لي ما عطياش لي دوني غادي نقول لك كاينه في لي دوني ما كايناش في لي دوني لا فالور ديالها. ولكن اذا رجعتي لا فيغور انت كتشوف بان لو بوين كيو على كاين على لاكس او اكس. دونك اوتوماتيكمون لا بروجيكسيون ديال كيو على لاكس او Y كيعطيني زيرو يعني Y دو كيو ايكالا زيرو. واش مفهوم؟ ردوا البال مع هاد لي ظهر لي كيكونوا كاشي. دونك هنا شنو بدلنا نرجعوا ليكواسيون. دونك شنو عارفين اكس وعارفين Y ديال لو بوين كيو كي ابارتيان على تراجيكتوار وخصنا لا فيتاس جديده اللي هي في 0 بريم. دونك مادام انا عارف اكس و Y وباغي في 0 بريم خصني نشوف لا ريلاسيون اللي كتجمع هاد لي بارامتر ثلاثه. شنو هي هاد لا ريلاسيون؟ هي ليكواسيون دو لا تراجيكتوار ديالي هي هادي. غادي نمشي ناخذ لا ميم ليكواسيون تراجيكتوار وغادي نبدل داكشي اللي تبدل. دونك بلاصه الفا غادي يولي عندي نسميها الفا بريم جديده اللي هي 24 وبلاصه في 0 غادي يولي عندي في 0 بريم. مفهومه؟
Donc, هنا غادي نعاودو نكتبو l'équation de trajectoire. On sait que l'équation ديالنا y égale moins g elle a 2v0 au carré. دابا هاد v0 غتولي v0 prime au carré. Cosinus alpha سميها alpha prime هذا au carré fois x au carré plus tangente ديال alpha prime fois x. دونك انا هنا شنو اللي لانكوني ديالي؟ لانكوني ديالي هو هاد في زيرو، هاد في زيرو بريم. داكشي الاخر كامل دوني، كلشي عندي. شنو اللي عندي؟ غتقول لي ايكغيك و اكس ما عنديش، ولكن انا عندي واحد لو بوين كي ابارتيان تراجيكتوار اللي هو لو بوين كيو. دونك هاد ايكغيك غادي نعوضها بايكغيك كيو، و اكس تا هو نعوضو اكس كيو، سواء هاد اكس هذا سواء هاد اكس هذا. علاش؟ لان لو بوين كيو ابارتي دو لا تراجيكتوار، لان لو غلوبالون طاح في لو بوين كيو. دونك هنا يبقى لي غير المات دابا، بقى لي غير الكالكول ماتيماتيك. اول حاجه نعوضو. دوك هذا ايكغيك هذا حنا ديجا قلنا هذا زيرو، باش نسهل راسي نزولو زيرو واحد، دونك زيرو مشى. هاد لو تيرم هذا اللي هنا غادي نردو لوطر كوتي، يعني نجيبو هنا لوطر كوتي كامل غادي يولي موان. شنو ندير؟ زيرو صافي دابا. دونك زيرو بحال زيرو غادي يولي موان tangente de alpha prime fois xq égale le terme آخر بقى هنا هو moins g xq au carré على 2v0 prime au carré cosinus au carré de alpha prime. دونك هاد لو زيرو ممكن نحيدوه بحال اللي ما كاينش، وهاد لو موان اللي عندي هنا ممكن نسامبليفي هاد لو موان مع لو موان. دابا انا شنو خصني هاد في زيرو هادي شنو غادي نعمل؟ غنطلع هاد في زيرو هنا، وهذا كامل كما هو غنجيبو بلاصتو. شنو غادي يولي عندي؟ غادي يولي عندي هاديك في زيرو بريم او كاري ايكال داكشي الاخر غنخليه كما هو. ها هو الفوق قالي جي وقالي اكس كيو او كاري، والتحت شنو عندي؟ عندي جوج وعندي كوسينوس او كاري دو الفا بريم مضروب قوسه ضروب فاش طونجونت دو الفا بريم فوا اكس كيو فوا اكس كيو. هذه الاكسبرسيون ديالنا. حسبوا في زيرو او كاري، ومن بعد من نلقاو لا فالور نعملو الغاسين كاري، نعاودو نعمل الغاسين كاري ونحيد الاو كاري. دابا اللي بغيت ماشي مشكل، المهم خصني ندير الاكسبرسيون تكون صحيحه. دونك في زيرو بريم او كاري ايكال نعوض جي قلنا ايكال 10، اكس كيو ديجا قلنا هو 120 وما نساوش او كاري. تحت عندنا جوج، عندنا كوسينوس او كاري د الفا بريم اللي هي 24 فوا طونجونت ديال 24 فوا اكس كيو اللي هو 120 متر. دونك هنا لو رول دو الكالكولاتريس ورد البال مع لونغل. قلت لكم لونغ خصها تكون اون دوغري، كالكولاتريس تكون اون دوغري. ردوا البال مع هادي. شوفوا هنايا كاين هنا 24 كاين كوس كاين سين. ردوا البال خصو يكون عندنا calculatrice en degrés. Donc, si on fait un petit calcul, on trouve que V0 au carré égale 1000. Pardon. 1614. Donc, il a maintenant V0 prime. Si le racine carré de 1614 égale, à peu près égale 40,18. Donc, on peut écrire 40,2 mètres par seconde. Il y a la vitesse V0' qu'il faut donner à la balle de golf pour ne pas heurter l'arbre, donc pour tomber dans le trou Q. Donc la partie là ديال التالينها ديال البروجيكتيل. On passe maintenant à la deuxième partie.
اللي قلنا فيها les lois de Newton. Donc شوفوا partie 2. Partie 2. Le joueur n'a pas réussi à faire entrer la balle dans le trou cul. Elle est tombée en un point I. Donc la balle et le trou sont sur une même droite. Le joueur envole de nouveau la balle du point I avec une vitesse initiale horizontale VI. Donc هنا هاد la balle ما طاحتش في le trou cul, donc طاحت قريبة ليلو. Le joueur va essayer يضربها من جديد باش يحاول يوصل لو ترو. دونك هنا دونك هنا غادي نعملو ايتود جديده بدي كونديسيون جداد كلشي جديد. دونك هنا قال لك لو joueur envoie de nouveau la balle du point I avec une vitesse initiale horizontale VI. Il arrive au trou Q sans perte de contact avec le plan. Donc là, il arrive au point Q. On étudie le mouvement du centre de gravité de la balle dans un repère orthonormé OI. Donc là, le repère OI et là, le mouvement rectiligne. Donc là, on choisit l'instant de levier de la balle I comme origine de temps. Là, il y a des conditions جداد. شوف l'origine de temps فين هو. يعني t égale à 0 جديدة ديالي t égale à 0 جديدة كاينة في le point هنا كاينة في le point I. هذه هي t 0 جديدة في la partie جديدة partie الثانية. La balle subit durant le mouvement des frottements équivalent à une force F constante et au sens opposé. Donc, il y a un frottement. كاين frottement. وعطينا ترى l'intensité ديالهم اللي هي F هاي عطينا l'intensité ديالها. Donc, اللي خصنا نعرف هنا يعني les conditions initiales à t égale à 0 هنا عطينا les conditions initiales. Les conditions initiales ديالي شنو هما؟ عندي at égale à 0 V ما كتساويش 0 كتساوي واحد VI وعندي شنو عندنا اخر عندنا X égale XI égale à 0 علاش لأن هنا لو ديبار بدا من لو بوان I اللي هو confondu مع l'origine de l'axe OX. Je vous la question. En appliquant la deuxième loi de Newton, trouve l'équation différentielle du mouvement du centre de la gravité de la balle. Donc là, on va appliquer la deuxième loi de Newton. Deuxième loi de Newton. Donc, dans les mêmes étapes, système étudié d'Emmanuel la balle du golf, bilan des forces, les bilans des forces. Donc, la force liquide d'Eman, il y a le poids P. وهنا كاين لو بلان علاش لا بال حيت كاينه لا بال في لو بلان دونك هنا ار لا رياكسيون دو بلان لا رياكسيون دو بلان غير هنا عندنا لي فروتمون دونك ممكن هاد ار هادي خصنا نعرفو بان هاد ار هادي راه هي ار ان لا كومبوزونت نورمال بليس لا فورس دو فروتمون اف. هادوك اللي كيخلطوا ديك لي زريب اللي كيخلطوا بين لا رياكسيون دو بلان و فروتمون ردوا البال. دونك لا فورس دو فروتمون كاين اللي كيعملها في السيستيم ايتودي كيقول السيستيم ايتودي كيقول بيلون كيعمل البيلون دو فورس او كيقول لك لو بوا ار لا رياكسيون دو بلان كيزيد لك اف لا فورس دو فروتمون. لا فورس دو فروتمون كاينه في لا رياكسيون دو بلان دونك ملي قلتي ار لا رياكسيون دو بلان صافي راك دخلتي اف راه كاين لداخل فيه. en appliquant la deuxième loi de Newton. أنا عارف هاد لا لوا دو نيوتن طلعت لكم في راسكم ولكن ما عندكم ما تعملوا. دونك هي P plus R la réaction de plan égale M fois l'accélération AG. وقلت لكم ديك المرة لأن هاد R هادي باش تسامبليفي باش تجيك ساهلة في لا بروجيكسيون ممكن تعوضها على لو P وهاديك R اللي قلناها هي كتساوي R1 plus F نعملوها هي RN plus F égale M fois l'accélération AG. نرجعو لا فيغور ديالنا ونغوبريزونتيو لي فورس. حيدو هادشي باش نبقاو مركزين غير مع لو كور هكذا.
باش تركزوا مع لوكم مزيان باش تشتتلكمش الانتباه ديالكم هذا. Donc, on va représenter les forces avant de les projeter. On commence par le poids. Donc, le poids à partir de son de gravité verticalement vers le bas. La réaction du plan, on a un frottement qui est Rn ou F. Donc, c'est mieux de représenter Rn ou F. Rn, c'est la composante normale. Il y a à partir de le plan verticalement vers le haut. On a F là, force de frottement. Il y a le plan ou le sens d'IA qui est le sens opposé d'IA le mouvement, d'IA la force de frottement F. Donc, là, nous avons la projection. On projette sur l'axe OX. Donc, P, la projection, donc, on a PX plus RNX plus Fx égale à MAX. Quelle est la projection directe? أنا في القسم كنخدم بهاد لا ميثود هادي باش التلاميذ ما كيتلفوش باش كيعملوا ايتاب بار ايتاب يعني ملي كيكتب هاد ليكسبرسيون هادي كيزول لي فيكتور كيكتب هاد ليكسبرسيون كيمشي يعمل لا بروجيكسيون فيكتور بار فيكتور مثلا بي اكس غادي يمشي لا فيغور ديالو وغتشوف بي مع لاكس او اكس شوف لاكس او اكس هو هذا دونك نرجع هنا لاكس او اكس l'axe OX ou هذا P perpendiculaire donc on a automatiquement Px égale à 0 Rn là Rn حتى هي perpendiculaire مع l'axe OX يعني Rn de x égale à 0 Fx F شوفوا هنا le sens de F شوف أول حاجة قبل le sens كنشوفوا بأن F parallèle مع l'axe OX هما parallèle ولكن le sens de F opposé à le sens de OX, يعني Fx égale à moins F. AX. AX, هنا AX على حسب شنو نطلب منا. إذا كنطلب منك la valeur de l'accélération غتقول AX égale à A. AG علاش لأن الموفمون هنا ريكتيلين كيكون AY égale à 0, AZ égale à 0 donc AX هو AG. إذا كنطلب منك l'équation différentielle ديال بحال دابا هنا نطلب منك l'équation différentielle. L'équation différentielle du mouvement, il y a une équation différentielle en fonction de V. Donc, AX, on a au dopage D de V sur DT. Donc, il y a le D de Vx sur DT. Donc, il y a le D de V sur DT. Là, le mouvement se fait sur l'axe OX. Il y a une Vx sur V. Donc, là, on va remplacer l'expression d'N. Px0 مشات, Rnx de x0 مشات, Fx, c'est moins F. Égale M, au AX, on a la dérivée D de V sur DT. Donc, il y a M de l'autre côté. On a la dérivée de V par rapport au temps égale à moins F sur M. Et c'est l'équation différentielle d'ILI en fonction de la vitesse. Donc, la question suivante, on déduire la nature du mouvement du centre G. Pour déduire la nature du mouvement, on a deux choses. La trajectoire et l'accélération. واش constante ولا لا. شوفوا هنا. هنا la trajectoire كنخرجوها من la figure. شوفوا la trajectoire هي rectiligne. هي la trajectoire rectiligne. Donc la trajectoire rectiligne et l'accélération. L'accélération ديال هي هادي. شوفوا هنايا. هاد D de V sur DT راه هادي هي l'accélération. شنو كتساوي هاد l'accélération؟ moins F sur M. هو ديجا قال لي F هاهي. شوفوا F هنا هي constante. OM حتى هي constante. هي عندنا لا فالور ديالها. Donc F constante ou M constante. Donc هاد moins F sur M هادي كاملة c'est une constante. هادي كاملة c'est une constante. Donc l'accélération ديالنا A AG constante. Donc, je notifie avec le moment. Donc, le mouvement est rectiligne uniformément varié. Je vois la question suivante. La question suivante, déterminer la valeur de VI. Je n'ai VI.
VI est la vitesse initiale. On a l'instant t égale à 0. On a déjà les conditions initiales. Sur les conditions initiales, مهمين. ديما dès que t égale à 0, on a les conditions initiales. Donc VI il y a la vitesse à l'instant t égale à 0. Donc il faut déterminer la valeur de VI, sachant que la balle arrive au trou avec une vitesse nulle. هنا رد البال كيقول لي هاد la balle arrive au point Q sans vitesse initiale avec une vitesse nulle. Ça veut dire la vitesse au point Q VQ égale à 0 et que la durée du mouvement est 4 secondes. يعني شنو عطاني هنايا هاد 4 secondes هذه 4 secondes هي TQ وهذه هنايا هي VQ. Donc عطاني V في البوان Q وعطاني TQ. وشنو طلب مني VI اللي هو V0. Donc هنا غادي نرجع في لو كا ديال موفمون ريكتيل يونيفورمون فاريي عندي deux équations. Des équations ديالي شنو هما؟ Donc هنا 2 3 on sait que donc madame le mouvement érectile uniformément varie, il y a une V de t égale l'accélération hg fois t plus v0. Je n'ai v0 ديالنا on a vi. Donc v de t égale hg fois t plus vi. Donc هنا علاش مشيت خدمت بهذه ما خدمتش بالاكس دو تي لان في لي دوني عاطيني في وعاطيني تي. دونك غنمشي نخدم في دو تي كما قلت لكم قبايل. دابا حنا هنا عندكم 3 فاريابل في الموفمون ريكتيل يونيفورم فاري. عندكم تي وعندنا اكس وعندنا في. دونك ما بين اكس و تي كاين اكس دو تي وما بين في و تي كاين في دو تي. دونك انا على حسب شنو مطلوب مني وشنو عندي. مادام انا عاطيني في كيو وعاطيني تي كيو غادي نمشي نخدم في دو تي. دونك هنا اذا بغيت هنا نعوض هاد في كيو وهاد تي نعوضها بتي كيو باش نلقى في اي اللي هي في زيرو ديالي. دونك شحال قلنا في كيو زيرو. دونك هادي نعوضوها زيرو ايغال اش جي لاكسيليراسيون اش جي فاش فوا تي كيو بلس في اي. شنو خصني انا خصني في اي. دونك في اي هذا عيدوز لوط كوتي يولي moins hg l'accélération fois tq. L'accélération hg ما عنديش لا فالور ديالها ولكن ديجا لقيت ليكسبرسيون ديالها ها هي hg. حنا لقينا ايغال moins f sur m. دونك هنا ممكن on sait que ممكن نزيدوها هنا on sait que l'accélération hg égale à moins f sur m. دونك هادي غنعوضوها هنا. ممكن نحسبها مثلا نحسب لا فالور ديالها ونعوضها. ممكن نعوض ليكسبرسيون نحسب كلشي او ميم طون. دونك في اي ايغال عندنا موان اج ايغال موان اف سور ام فاش فوا تي كيو. دونك هاد لو موان مشى مع هاد لو موان. دونك يبقى لنا في اي ايغال اف فوا تي كيو divisé par m. On va faire l'application numérique. Donc VI égale F déjà donné il 2,25 10 à la puissance moins 2. TQ qu'on a donné 4 secondes. Ou la masse donné 45 grammes. Donc on a 45 grammes, donc il faut le convertir en kilogrammes, donc 10 à la puissance moins 3, et on fait un petit calcul. 2 mètres par seconde. Quoi que nous, c'est l'exercice d'Yenna. أنا كيعجبني هاد l'exercice هذا exercice مزيان exercice واعر فيه بزاف ديال التكنيك. دونك هنا كيتسالى ليكزارسيس ديالنا. ما تنساوناش بالدعم ديالكم ودي لايك وديروا ابوني وبارطاجيو لي فيديو مع لي زامي ديالكم. وغنحاول ان شاء الله نعوض لكم هاد لا بيريود اللي وقفت فيها ما عملتش دي فيديو
وغادي نحاول نكسيري نعمل بزاف ديال الفيديوهات دابا، خصوصا التلاميذ محتاجين دابا الامتحان قرب وكاين الضغط عليهم. وبالتوفيق للجميع والله يوفق.